iyo qolooyin kale. Marka taas horta waa taas oo gabadhan lama furin. Nimankii hore way fureen Nigerian-kii waxaas, laakiin ninka ugu dambeeya Ciise ahaa wasiirka caafimaadka ahaa iyo wasiirka teknolojiyada, qasab baa gabadhan looga furay, meesha loogu yeeray. Marka waxa weeye horta islaamiyan waa xaraam, waxaasi wax nin naag tiisi weli isagii ogol oo inta qasab lagu furay ninka loo goriyo waa xaraam maqtac. Wax gob qof gob ama nasab uu yeeli karo ma aha. Taan kaloo kuu sheegayna waxa weeye barnaamijka ha noolaato ayaan leh ninkaas John Apple background-kiisi caruur iskuul inuu dilay, inuu yahay nin dhiigi caba, waxyaalahaasna soomaalidu barnaamijka ayaan leh iyo ha noolaato ha kasoo daawato oday hawiyaa oo ninkan haysta iyo waxyaaluhu sameeyey. Tan labaadna waxa weeye Muuse Bixi weligeed lama arag gabar dhaqanka soomaalida maba aha, inkastoo in la bixiyo maba ahayn. Nin aan shaqo kulahayn ayaa bixinaya, waxaasna waa gunnimo weeye. Nimankan doorka inay qaataan ma ahayn arrinta oo ay yeelaan. Mid kale oo waxa dhalay wiil uu odaygu dhalay, wiilku waa ka soo horjeedaa, waa wiil Ciise ah. Gabadhan lama furin sida uu sheekhu caddeeyey, ma aha gabadh la furay. Sheekada kale oo aad ugu darta oo aan anigu aad usoo ogaadayna waxa weeye codka soo noqnoqonaya, muud gala, dadka muud kale ku dhe wada gala, waa caadi la soo qoraya. Okay, Sultan, ma maqashaa marka? Waa caadi saacad horta. Ha, mid horta waa tan gabadha oo gabadha lama furin. Midda kalena waxa weeye ninkan Saadiq Joona, waxaan leeyahay Soomaalidiina halkaa wada joogta, waxa daawata, waxa tagtaan YouTube-ka barnaamijka ha noolaato. Saadiq John, ninkan waxaa lagu haystaa waxyaalo badan oo criminal caruur iskuula uu dilay, dad badan uu xamar ku dhex dilay. Marka taana barnaamijka ha noolaato nin hawiya oo laga wareysanayo oo leh ninkani waa criminal, waxaan u haysanaa inuu arday xasuuqay. Taana waxaan ku baraarujinayaa dadka Soomaalida inay barnaamijka soo daawadaan ha noolaato ayaan leh, isaga oo wareysanaya oday hawiya oo xamar jooga. Qof kasta waxba uma qabana, qof kasta intuu doono hadlaya soo maaha. Maya waa saa hadlan dadku, waa soo gabagabeynayaa Suldaan. Suldaan, waxaan rabaa inaan kuu sheego Sheekh Cabdiraxmaan Bashiir suu sheegay gabadha lama furin. Ninkan wasiirka aan dhicin buu ahaa, dhowr wasaaradood buu qabtay. Marka ay isqabteen Ismaaciil Geele, ayaa Ismaaciil Geele ninkan gabadhii qasab uga furay intuu meesha ugu yeeray. Qosolku waxa weeyaan 3 daqiiqo oohintuna 4 daqiiqo kala codeeya. Qosolku waa 3 daqiiqo oohintuna waa 4 daqiiqo. Qosolku waa 3 daqiiqo oohintuna waa 4. Oohinta 4 qosolku 3 daqiiqo la hadlaya qof kasta intaasoo hadlaya. Sababta dadka maxaa dadka oo sise wada hadlaa maa doonaya qof kasta uu soo gabagabay 3 daqiiqo nadiifa. 8:06 ayaa la socda, aad baa loo cararayaa. Okay, 3 daqiiqo oo la hadal. Ka bilaabo 4:30 ka bilaabo. Waaye Sudan, waa mahadsan tahay. Warkayga waxaan kusoo koobayaa horta gabadhan lama furin. Wasiirka Jimcaalena gabadhan waxa leedahay talaaq ilmukrah suu sheegayey Sheekh Cabdiraxmaan Bashiir. Gabadhan waxa weeye waa talaaq mukrah, inkastoo saa sheegtay 7 nin baa soo qabi jiray oo Nigerian isku jira. Waxa la yaabay ciyaalka jareerta ah, inkastoo la yiri ciyaarta jareerka ah waxa dhashay walaasheed, laakiin waxaaba laga yaabaa inay iyaduna ciyaalka jareerta wax ka dhashay, maadaama atri adigu Suldaan Nigerian bay wax u dhashay iyo qolooyin kale. Marka taas horta waa taas oo gabadhan lama furin. Nimankii hore way fureen Nigerian-kii waxaas, laakiin ninka ugu dambeeya Ciise ahaa wasiirka caafimaadka ahaa iyo wasiirka teknolojiyada, qasab baa gabadhan looga furay, meesha loogu yeeray. Marka waxa weeye horta islaamiyan waa xaraam, waxaasi wax nin naag tiisi weli isagii ogol oo inta qasab lagu furay ninka loo goriyo waa xaraam maqtac. Wax gob qof gob ama nasab uu yeeli karo ma aha. Taan kaloo kuu sheegayna waxa weeye barnaamijka ha noolaato ayaan leh ninkan John Apple background-kiisi caruur iskuul inuu dilay, inuu yahay nin dhiigi caba, waxyaalahaasna soomaalidu barnaamijka ayaan leh iyo ha noolaato ha kasoo daawato oday hawiyaa oo ninkan haysta iyo waxyaaluhu sameeyey. Tan labaadna waxa weeye Muuse Bixi weligeed lama arag gabar dhaqanka soomaalida maba aha, inkastoo in la bixiyo maba ahayn. Nin aan shaqo kulahayn ayaa bixinaya, waxaasna waa gunnimo weeye. Nimankan doorka inay qaataan ma ahayn arrinta oo ay yeelaan. Mid kale oo waxa dhalay wiil uu odaygu dhalay, wiilku waa ka soo horjeedaa, waa wiil Ciise ah. Dhaqan xumadan uu aabihii sameynayo meesha ma soo agfariisan.
نيوان كان متق أنا هذا بوحة نوجو هري صادق جون يو جروب كيس وح أمال إيريان يعني إني كنز ودعين لكن مو أغنين كان هو ديكتاتور عمر جيلة وقت كيس هو جابي هاي ماشان والله جتورة يا واحد نوجات عفرت القبائل كعفرت الوش يجي دارود بلن باكو دحجرة ضد دارود أدب باكو دحجرة عفرته دحذوها ومتق أنا عفرت حتى برايم من السرك يجي النفط هذا ووانين دارود وي وانين قبائل كان ورسنجلي قال لي هذا ويا عفرته ما فهمتي markay yaani aqalku isgelin daarood ba meel ugu horeeyseen hadii hawiyu iska dhaadcinayaan gabadha Nigerian ku soo qabay ba Djibouti ku hanteeyaan aqalkoodu waa xun yahay ee odaygan Umar Geelana Ciisina uu ku kacsan yahay afartina uu ku kacsan yahay marka waqtigu waa iska dhamaad weey daqiiqada yaa ku dhimaa oo may waa waasaas weey adigu si fiican ba u soo gaatay laakiin yow anuu Nigerian ku waso waayay anuu waa ogaa in laba saddex nin oo kale qabeen laakiin sheekadan walaalkeed ninka Cote d'Ivoire شيخ عبد الرحمن بشير روح شيخ نيم كوت ديفور قلنا شيء أو قبى ولا شيء ده وين بعوضن كجبوتي قلنا حرام كوهزتا لكن أنا اسمه له النيجيريان كم تكلوا قبى من أمريني أي نجوه بيت النيجيريان كا واي النيجيريان كو يذا ميو قبى مس متكلوا ولا شيء ده وقبى كذا ما تاي تبين سوى كذا ما تاي واد ما سوى تاي أول واد ما سوى تاي وحسين يا كمان أقول تهين تحسين يا كمل عبارة تبين صدر أفرت كنا صادق ها وين سلام سلطان وانكو سلامي إن وانا دقيس سنة وربحين تمام تودون وتشوي قرت أنا جلبا وحبان كهلا وحكا وحمي إيج مجالين أنا وقت ما أنا وقت ما أنا يعني أقول أوكي أنا جنوا إن وحان كهلا يا وحوي هرتا قبلنا للي هي لما فورين أو خصب على هو يعني نك لغة فوري مهر كلكم مهر ما يو تاسنا وحرام يعني een qofde ninku gabadha maskaxdeeda ninku kasoo dhamaato ama uu furo bay noqonaysaa furitaan laakiin wax kasaba oo furitaan noqonayo ma jirto taasi waa khald wax meheran meesha kama dhicin wixii de ka dhacay ka qusaysaa laakiin xagga diinta islaamku waa xaraam baa dhihi lahaa ta kale een waxa kale oo la yaabay in qof aan gabadha waxba u ahayn oo ay yaani hooyada qabiil wadaagaan oo la leeyahay bixi ama walaayada lagu wareejiyay taasina wax fiican ma ahan yaani wax caadi ma noqon karto حق الدين الإسلام كنا مركي لو فيريو بكوس أبي هذا عقل له باتشوغا أبي هذا يعني مسكح ذو إيس كده ما باتشوغا إن ولا الكيد ببحين كرا أذير كيد ببحين كرا لكن قف شيء يعني وأن معناها محي هذي قبيل أهان مركي لقى تقو أن أود وين ده ما بحين كرا جواد بكوس لو ولا صو كي شيء وكيلنا تحسنا ما دي كرت بكوس أبي هذا شوغا إن أنا صدق شون يعني كم ورقبه تحسنا كم هذا الكرو إنه دم بجلاين كله يعني كركاسا كأقاني لكن وح كليه أو عليه وخلد وحواي كبر نين معناها أن فرن حاس كسي إنقف كل لوم هريو أن أنفر تناسيه نكر شيء يعني دارو أنفر متشرتو أن وما أنا ملاينا أي هارين أو مقل دارو ذي سياقنا دس كور قبوا ويه ويل كان حود هاي أنفر تدارو بدن بكوشرة أن ولا ده هسيدا لكن دارو أنفر كم متشرتو وحي دقيقة أي هري دس كلاسيه وأنا أقول لك أنا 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 أقول abeed in inaadeer keed macnaa saarriinka uun baa bixin kara gabadhaan ila arriinka laga waayay cid bixin kara ma jirto qof in loo ma wakiilan karo qabi dadan waxba iska galno tuulooyinka la ka yimid marka arkay iyagoo bixinaya aa horta qoostay ma garatay meesha guur horta ka baxay kusaa guur marka arkay guur inuu meesha ka jirin tuulooyin dadka yimid marka arkay inay bixinayaan gabadhaan waa arkay inuu soo guur meesha ahayn ee meeshaan bilqa laga wado waxaan sa anigu aan la yaabay odaygan ee Djibouti jooga madaxweynaha waa oday moqta Mauritania oo dadkiisu waqandaraas ku haysta waa halkaas uu soo fadhiyaa baan ku irintii ilaahay xurriyadda ay ka qaateen reer Djibouti ay qaati ka taag walaal markuu mid kale oo hawiyo oo habar giir oo tuuga uu u tagay tuug iyo tuug maxay iska dhalaan tuuga iska dhalaaya anigu umaleeyna ma meesha horta guur qeyr qaba inuu ka dhacay laakiin waxaan dhihi lahaa anigu ee horta reer Djibouti waa u taxseena walaal lay soo ku jira ma leeyo aa maxamed turbwali ayaa meeshan ka socda markaa idiga awiye daarad ka dhigay oo idin silkeedii hada daarad caydaan maana asaan ni galiya
adeer daarad boqortooy way waay laayf aan ku jiraa waxa sax waay waxa waxa ku hoosaa ma garateen aru aan dhihi lahaa ninka la dhaho beeshaas oo muusashaan iyo digir oo odaygii muxuu ahaa odaygii muxuu ahaa madaxweynaha soomaaliya uu ahaa sana tuugaan jidbayste iyo balaayo dhan iyo jinijaan iyo balaayo jiisa iyo balaayo ilcawaran iyo jinio jaal markay isugu yaadeen aa arkay horta meesha inuusan guur ka dhicin ee guur mooryaanima uu ka dhacay waad maqlaysaa hadar way soo baxday waxaa layihi ninkii gabadha qabay maba uu furin baa layidhi aabeeda yidhi xoog ku fur xoogna meel ka shaqeeya ma jirto ma garateen xoog meel adduun ka shaqeeya male marka waxaan dhihi karaa anugu guurkaasu guur jiraa ma aha hase ahaatee yuuse jir maba xume eh waxaan kaloo anigu aan la yaabanay qoladan ku haysa reer xamarka oo ku haya annagu waxaan loo wareegaynaa meesha la dhaho jabuuti jabuuti mooyadii baa mayd kaga dhimatay dadkii u dhashay buu reer jabuutiga aaba u diiday inuu waxa weye xataa foodka uu waddanka ay wax ka wadaagaan oo reer jabuutiga ah ma adoo digir digir dhashay oo tuuladaada xalisa waaye oo xamar oo geesna qarax ka wada qeesna ka gubaaya uu adiga jabuuti lagu ogolya ilaa in dhashe waa riyotaan riyada ka baxa shilwa in dhashe waxaan dhihi lahaa anugu fiifa daaroodna waan leeyahay daaroodo waan u jeednaa anagu waxaynu awalba aynu ku jirin way arkaa inuus khayr ka soo baxayn marka waxaan dhihi lahaa hooyasooyinkaas meshbis iyo tuugada ah ha laga sameeyo waddanka qof kasta wuxuu doono odhan karaa waxba igama gelin ama ay tamaam ha iska daaya qofka afkiisa 3 daqiiqo wuxuu doono ku odhan karaa ka bilaabo 2-4 qof kasta aanu ma caburin karo qof kasta codkiisa sheegto ka bilaabo 2-4 aniga ka bilaabo waxa waaye horta horeeto dadkan waa isguursadeen soomaalidana waxbaa iskaga qaldan guurkii iyo waxaa iskaga qaldan siyaasadii waddanka wax badan bay isku qaldaayaan waxaa la leeyahay gabadh abti ma bixin karo aabahee taagan yahay abtigu wuu bixin karaa hadduu aabaha mas-uul ka dhigto waa wax soomaali ay isku sharafto hebelow anoo fadhiyo walaalkay gabadhayda bixin karaa marka haddii wixii daaroodo saan waaye hawiyo saan waaye kan waaye war waxaas qaraar doodkoobaa la dhahaa ka dhammaada qoyska isguursaday gabadhaanna waa la qabaa waa been waxaa wax ka jira maaha waa dad mucaarad iyaga isku ah arrinkaasna reer jabuuti ayaguu qaas u yahay annaga wax naga galay maalaha wiilkan waxaa wax ka galeen gabadha uu guursaday bes waa nin gabar doonay waa nin gabar guursaday wixii bay soomaalidii isku dhex qaseen waraa dhayaaqay iska daaya shaaha tirada badanad cabaysaanaan dhiilaa soomaalida caba biyo nadiif ah oo maskaxda juusto ka dhiga biyo nadiifa caba maskaxda juusto ka gabalkiisiina goorma ayuu dhacay warbixinta ayaad ku ogaan doontaa gola heesta waxaan ku fasaxayaa majeerteenka nimankaasa niman xaasidiina maaha shaashadana si xawliya u qaracaan walaalyaan anu waxaan ka helaa dadkan xaasidiinta ahayn matalan shaashada qaraacaysa ee sii sheer garaynaysa qofkaasi weligii uu aflaxa walaalyaa qofku hadduuna xaasidayn waxaad ku ogaanaysaa shaashaduu qaraacaya uuna sii sheer garaynaya barnaamijkiina u daawanaya laakiin qofka xaasidka ee ku daawanaya ee shaashad qaraacayn ee haddana hadalkaagii dhuuxaya eena waxba kuu ogolayn qosolka iyo farxadda aan ku ogolayn wa min shari xaasidin idaa xasad ninka xaasidkii weligii ma aflaxo nimankaasi waxay nagaga horreeyaan ogaada xaasidnimada ma yaqaanaa sida kale faanka iska daaya boowe boowo ma jidhano boowo ma jidhano boowo ma jidhano ka baxa filinka waa niman ana waxaa aqoon wey xaasidnimada haddaad tiraahdid waad arkaysaa dhallinyarta ugu badan ee dir iyaga ayaa caawiya u fiirsada walaalya ma odhanaya kani waa dir maxaa kaa galay ma odhanayaan waa taqura ay ku faa'iideen wey wax ka barta walaalyaan nimanka dirta iyo nimanka hawiya wax ka barta oo waxaad barateen macal qofku hadduuna qabiilkaaga ahayn wax ku fasax maha qofkani muxuu ahaa dadka walaalayaa maxaa loo yidhi nimankan boqortooyo maxaa nimankan majarteenka maxaa boqortooyo loo yidhi
نمان كان محب بقرتوي الله يدي مركي وري والله هنا أنا بيني شيء قاب بقرتوي والله كان ديد ذاك السوتش هذا بوسين كلام نرياشة برنامج كان قالوا أنت أسوأ إيه ده دي برنامج كان قالوا والله لين واحد صباح يسعب وين أو حليصة أو دش أيوه هكتين بين وين تأهبر قدر كبعد قبل الله يدعته هاي بدو نين كذي أيا صاح الله أو يجي إنه كم مركي ورا أروس كفر أحسن إن شاء الله ما يدرهم وحين نقص صوت برد على عيب لا يابله يريد تبوتي يا خيدي أو أوية أو له هوية أيا نقصنا يا أما كل شيء كيل يا موريان تايا نقرا وريج يس أو قرحيا بلا مية نمكي واحد القيس عيسى أو قل الفرطية هوية الصحن أكر باشية كبعد مركي والله تعرف نقضي ويلكي وجوينا هبر قدر الصليبان هذا waxaa doonayaa inaan arrinkan ay niga daba geeyo sheekadu xaqay ka qulunsan tahay sheekhi ugu weynaa ee ka soo jeeday beerweynta ciise oo isaguna afka furtay gabadhan oo guursaday wiilka la yiraahdo ka soo jeeday Habeer Gidir ee Saadiq John waad ogeydeen darad waan taageersanay laakiin xaalad cusub ayaa soo baxday walaalyaal kulba xaalad cusub ay soo baxday inaan la jaan qaadno waqtiga ayaa nagu sameeyay walaalyaal inaka ma hay waqtigaas bedelay إنك ما هو وقتك على كيس ببدلي أنا كوري أربعة أنا كربا ماشي شيء نوتشي دي سأيا نوتشي سنة لكن ما القروم تشيدنا ولا ريا هذا بقى صادق جون قبل ده هي بدل لا يروح هي إفكا وبد أو هي سطع أي سو جورستي نمن قارية تضبع لكن إفكا وهي حتى هي سطع تضبع عنق أيه هي سطع إلى هاي صادق جون أبدا كسي لكن تضبع عنق أيها هاي صدق وحنا صامرتي تضبع نين أو كل الدول نكى وجر يوحوها نيجيريان لبا عيسى صدح سمران أفر إسا شان ورسنجلي ليه عنفر تضبع هوية وقف كي تضاد وهوية نقانية أفر صدق عنفر سمران ورسنجلي إنما كان محيها نيجيريان يا عيسى يا إنما كان محيها داني هوية وحين نقوني قفكي تضباط يا نقوني وليها بلو بركة السنة نوع الشارك ببدل كوة ناكسية من مرسيدة فرحية في سكوكة إن رجل شارك اللي سكي ببدله وفي عانتها من مربي وناكسين تسوتا هدو قفكو روكو حماضو ونجاس نقض إن بدشيت دين تنا فرت ولا ليه هدول لون تكاد قال إن بدشيت إلى هاي بن حريص دو نص ما يو فرصة ولا ليه وحب ألبتي إنه مرة معني لكن إن بدشيت وفي عن تاعه ألبتي إنه سلم ماشي بكوت على لكن وحي إن بدشيت أو تراديد وحكوا نعكس إلى هاي نقصيه وحكوا نعكس بجرت هذا ما وحسيد إني يا وربحين لا يصدر سيد إني يا هوية أو أدو عريسان سيبا أي آد أتريان بلوين تدارود يدير أي هوية آد وعايان أي نكو آدين يان إن أي عيسى ما أنت فرح الله قلين قبيل كي صومالي رغي أما صومالي وقوة عن ما أنت حق أي تاقن تاقن لما كدارود أو ملك استكوير ريا هوية دون ينا صادق جونا وحيا ببادن إساقنا عرق لصو فريستي كبعد مركي ميريها كليقي لغو عاية هوية أي دفاعي كاللايين وليبه هبر قدر هوية كلا الدفاعي لكن هبر قدر أي نشان قرس سميني صادق جون أو إير لو طلبي لبنين الدارودة أو فنانين لبنين أيه كلا حاية سلطان سيران أو كسو جيدا أو قادن عقدر إيه إسكالاتي أو كسو جيدا ما تشيرتين أروسكا محلو قد يدا إن لو دل بيوايو نمك الله يراه دو دارود دارود أروسكا وحي لو دل بيواي كل تلقورسان يو دارود ماه كبحين يا دارود ما كلغا غورسن يا دارود ما دارود واخ لوغا عيبتري اروسكا اننا ما خارتي كنقن صوت دارود كا دي لغا دغ لها دارود كو اني ما رشد بسمين لاي هذا با دارود واخ لسيه فنانينتي لبا فنان با لسيه فنان كلا يراهدو اوغادن عقدير كسو جيدا لا يراهدو سلطان سيرار والله كان ماشي وحل كانوا كل إسكالاتشي والكسو جيدا عمر محمود مجدو هذا با أروسكي ربشت با لغو فري أروسكو أدو رشتكو بلعمو نبتقلي ورانيه الله نحرست
عروس كاس إلهي وبدبادية موية أدون كأردن صومالي أردن إيشو ديسكو سوشيتي إلهي كتشيدي يعطي خير سكوليين لكن عروس كاني عروس وح النقطة السياسة صليصان أي النقطة إسماعيل عمر قال إن داك سوشيدا وحسيد دين دونا وحيا بكر دون عن موصب بيحي أيا اللي قلنا جاية دحويني سومالان وح سوق عاد عيب يفضي حد أيا سوق عاد فبعد ما كون كقي بقالي oo laga dhigay isaga laga dhigay bixiya laga dhigay isagoo madaxweynaha Soomaaliland oo u sugay aqoonsi sugay laga dhigay la baxdilay waliba musabbih oo aad u caroode markuu ka soo baxay wali maskaxdiisa la yaabay sawiraan uu la soo galay Xasan Sheekh oo gacanta iskaliyeen qorqor oo gacanta iskaliyeen waxyaabo badan ayay dadkii maanta ka sheegaya musabbih oo dhabarka ka jabiyay beelweyntii isaaq ee traffic kan raadinaysay inta badan lafaha iyo meelaha lafaha wadwatay نبر كتشب يولاريا لما كيسا وانا من اعتراف رادني لكن مصب يحيبا كبا دي هو يردن بو بسكوك يا نيب هو يردن بو ميسلا فريستي ننك عيسى اسمع العمر قال له وانا نكب بدن وي اسكح بدن وي وحي السري اهبه الدجو غورتان سيدا يو هاوشان سيدا يو وحسيدا يا برنامج عشان بقول باتنسيش يا أدو ويني أو كعر وضي أخوان سيجينا كلا الله بطي إساق ولا ريال يعني. كبعد مركي الله وعر كي حسن الشيخ أو كفر حسيا وموسب بيحي مركو قعنت قليني ساق قعنت وقليني موسب بيحي واحد مدابة إن لقولي تشانا دي أدوم كاد قرشي حسن الشيخ مدعويني صومالي هيستمر كوي ميدي لما دلك ميشي جوغينا وليما هوية قبيالة ده هوية قبيل كأن قبيالة ده والله نمبر ون هوية وي وفرصة ننكلو هوية حبر قدر أبقى لو حكى كحين مدح وينه هوية هي كله حبر لما كحين وفرصة ورا لي كلية واحدة كحية حبر قدر يا أبقى مرصدة ددبلة لما كي حوار له لما كي كله يجونا يعني لما عن هوية هي كله كلية واحدة قد دورتي لما كدرنا كلية واحد لقى سوق حيست عيسى مدوبة لقى سوق حيست أو نمكي كلادر الساعة واحد لقى سوق حيست سعد موسى سعد موسى أنا قبل ده ودي أم خارتي لو قدر اسمع علوم الرجال قبل ده قبل قبل سعد موسى وي واحد كلا ديري واحد كلا رادينينا قبل ده أم موسى بيح أو قبل اسمع علوم الرجال وقبل سعد موسى أو خبره ولا وي موسى أنا واحد لو قدر قبل دي سي قبل ده عيد الشيء أم ما خارتي لو قدر مصبح يحدي وديد لها حفدة مصبح يقول سك واحد يوصل دق دق له ما قرر كنا مركز صادش شيء شيء كسر لكن واحد كسر إلى هيبة ولكن واحد صادش واحد شيء كسر مصبح يحدو أروس كاد ديد له دق دق أيوة قنص سك كهل لها ما أي كل شيء ريان ولو بدحوينها الجبوتي سومالا أنت بدن أبو نعبيه السجع ما أنت وجوده أو نندره هدول لما مش هلا قنص ده لما كان سومالي أو نما ونعكسن وحولنا إسماعيل عمر قال لنا وحولنا لو أنك سيدا يعني الرجع لكن إسا جاء جديدا جبوت واحد لو هل مليون بالو هي هل كم مليون بالو هي ست إحدى مليون إسماعيل لم فرده هدي ني مهدان هجوا كو هيا كو عذابة سب سب كل حرنا ما قاتين سوماليا ني كنتي سياد براي ني كاني عمصة شب حبيني كم قري سوماليا ده كودكس إن ما كسر واحد تلاتين سوماليا كودكس جيبوتيا كون لمن مسكح بدن فرانسيسكا غوميستي مركز تو حالي صوماليا كودكسن انا كما صوماليا كودكسن دارو دي هوية هايست جيبوتي با تكسا اسم علي قال هذا المحل حي قون سيو لا يغور جوغاي مركز سوليه دي صوماليا كودكسن حا سميا لما كان دارو دي لما كان هوية ماشي هايست صوماليا يقال اعتراف سي دولني وما تلو قون سي هي دا اوتك ادي با ديدن او كره افر يلا تنك سا على فاسيدتا عالم كي ميركس تو حالي تو كاي ديلي محن كالا هلا دق واحد ترى هذا والله إسلا يا ولد دلاء قبيلة بنا بس كود دولة صحن بالله سكوت كلا واحد يسكت اللوبة واحد ترى هذا واحد أقنص يجي هلا نسي يعني ما كان دارونا وأن من أنت بدن مسكح بدن نمك أقول مسكح بدن صومالي هدادو فيرسيت ودارود وي نمبر 1 هدا دركت والله هنا بيكون شيء الله بهوية صوق عليه صدق حدرت أقول دم بيسا نمك دارودكو وأن مكة مركي أي مركي دونتو أي كنتي وده جه هوية وين وحولي مركي
ودبرك كوسو دغاني ما كادين و خولي واري نغا قبتو نيما كايدي مانتا هلبي ان برادين لباي نغو نوقدان ما قبا كرن بوري هادلكي اوديغا حوييدي مانتا هادلكيسي لايا نيما كي دارود مانتا نيما كا اوغو دولكا بدن لا وي وا نيما كا اوغو لعقتا بدن لي وا نيما كا انا كوسو قرع يسوق وا نيما كا اوغو هانتيدا بدن لي وا نيما كا مانتا سمالي هوية واني من إرسى مالا واني من ولا عليه نوي إرسى مالا هوية واني من إرسى كده جن إرسى قبوي نما كديدن إيه كده جن واني ما كدارو هوية واني من اللي فاهم كريو حلوران كرا ولا سصبان كرا حلوران كرا ورد إسكو إرسى مالنا حد كان ليسين بل نصر دجا شاه نصر دجا لكن نما كديدن حبين كحال يوتري واني ما كدارو يا جماعة عطيسين دو بريد ريد مالتي عطيسين ومالتي انكارتو ينقود عليوي نما كاسي دون بيكوي مادين تاريخ دو دي آد بالله باري دون بيكوي مادين هوي اياد دير بوي مادين كبعدنا دوشة واحد كسود دقين دير بي كسود دقين هوي اقعانتي اي كتابتين داروتكو ويسكت شاري واروحوا لوارني كاسي واحد مربو ما تيري والله انو نوح كلوري وان ما انت بوا حل بيهين بلو غرسك قبل كرنا لكن لبا عدين نقلان بولي قولي غرس كما قبل كر وكوا ما انت دارو تكوكو بالله دي ورايا نمان كان ولا ليهن قلبيت كدقنا يغنى الى هاي تحان وحا وكا قرد يغي لفا اي سيتان ويغي لان دادبو سياد برا حسوق غور ما يدحل لغا وحا ودقالدو دي اي امسا هوية لله ولا ليه امسا نمان كان دول بحنت لله امسا قد برسي لله قف ما انت عالم كيلا فصوهر دي يغا لارك iyagu na dhakay ka wataano niman kan isaga waa niman dhaka badano iyagana aqoosiyada ku raadinaya baa waxa moodiya laakiin markasta la yidhaahdo waxa la leeyahay waa la islaaya adduunka dhan baa rugmada la yidhaahdo hadna ugu sheekeynayso waxa waxa la tiitay muxuu yahay iyagana taasay markasta ku niyad jabaan aakhirkiina waqooyi waxa loogu soo gooyay aqoonsigooda inay iyagu soo wada hadlaan haday soomaali yihiin kabacdi mowqifka ay isku ogaadaan inay ula tagaan caalam عالم كوس كصاحي ده أنا مركو كورة يروس كصاحي ده كون كلا صعدة لا بان هي كون سوماليا ولا أنتوا محبة اللي يقول صور سوماليا توما تم قع كلا لبح وما قع سومالي سكتك وما هي سومالي بان ده سومالي سومالي لا ودول كي سوماليا المحل نواعد يسافر اللي يقول تن محي تاي مقدسه مش فردي سوماليا توما أليق محي تاي بل خرب ده نوكينا حاجة نسوي هذا سوما عاصمة دي سوم مقدسه ما هي هرجيس محي عاصمة دي لبح عالم كون لا يبغى لنا ليه؟ مرك عالم كي مركو مسكة هذه سي فريسين وعي. لقوش شرا واشنطن. إنجليز كان لقوش شرا. تركي أو ولي بقى أفكو جي أنا جراني لقوش شرا مرك هذا تركي ده دين. ورسوا مالي وضطك وور ورا بدل اللي فاهم يما. مرك هذا النار رأي يعني اسمعي العمر قال لي. أو ليدي جاك اسمعي. اسمعي العمر قال له حوري. وده هذا الكيو قلت بي عالم واحد نقول باقينا كل شرا نو جيبوتي. جيبوتي الحكومة دي فرماجو مركي اللي تغي لنير ير ير بقى تغي ماشي ودولد محوة فرماجو واحد وقيستي لنير بو قيست ماشا او دولد نبدا اكو عصب سمال انا واحد كيران وضيان ووين بقى كيران مركا ساعة مدحويني محمد عبد الله فرماجو اللي قولي ادنو لسو عطي ادنا مركا فرماجو هو يدي اي كأم لسي ساقا انا ما يكران سابق كتري ادنا ادن كبرنا انت بدان وورا لسا سمال واحد كتري ها ادي قبا يتري فرماجو هو يدا أيام كأو مليمتر مركز سوبر ماركت ما تكو حتيري تدا الله اللي كرنا نما تد هو يدا أنا يجو مليمتر تدا الله اللي كرنا نما هي تد كني وعوري أنا كونفور بوري تد كي يجو ويبوي نما ده يدي كابا هذا تد كي يجو هنا بوري لأن يرتا وحصاب برتة بي إتش دي ورطة أو قرآن ودنا بوري مركا عالم كا تد كني سيستم مسكح ده مش قاينس تناديش قاين ويدو أو دو حبك فكير ويدو وحب متي دمير وحمر دانت دولاريا تن وين الشقي ساد وريد ساتن تن لقومة تلقينات قبيلية وحياء الش وين المسكة هذا كأي المرة اللي سوى عليها هذا بقى وحن دون يا أقواس جوا حي وكحنا يا هاي ضارات يهوي والله بنا بين وش بين اللي شيء لا بد عنن ولي بهوي إسكدة سب ضارات هوي وان ما لقوس سبعة كري إيرس مالنا أول عرنا كريو سكو إيرس مالنا هاي وأنا أقول لك أن الفيلم هو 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 أ
نمكن هوينا ركي سميين ريس الوسهر كستو واحد كدق يعني نين داروضة هي أركي نين دير أو قبصدي صومالية لما أرد كلية مقدشة واحد نقطي صومالي لما رنبا واحد أميسان بالليه ولا بقى قبيل بالليه وهوية يتعرض دين واحد لقد جاي مركز جابه جابه وأنا ما واحد لقد جاي ما من قبل الدير لو كايس كلا يبغى كفر أحسن قبل لا إليه قبل كحسن لا قبل كحسن لا هاي وروح أول لقد تبي أنا كي بلو جاي مركز صور فريا سيستم كقرة اللي الدنيا واحد ويا جور كان إما قبلنا هاي بدل الجور سدي يا صادق شون يا أرني كاكو كأني وحل الدنيا نمن كان وفتشي اسمع عمر قال لي حارد حن ايا كسلو وكون معارض كوك احسن مركا معارض كان واحد كو هنا يا هوية كو هنا يا مركا هوية واحد لو اسمع عمر قال واني مسكح بدن هوية وحو كان يا واحد لو مشغول مركا ويسجل لك تشيستو قبلنا نمي كان نكي فري نكي ما فرين بوكلي هو يا وحو صوفر استميديا هو يا قبلنا واحد يقول يا هي صدح مر أيا لفوري كرا قبضة أما شان مر دقيست ورا ليا كو واحد لفوري كرا قبضة يد أو نين كيدو أو يد أحد قبضة وافري يا فسخ واحد ليد أحد أو قبضة إسكف فسخ ده لح بلود كبعد يا حدو نينك واحد بس يواي صدح قبضة وسيركو وافور لبه نقطن ونجم مع صنع مركب واحد الجديد يا هويها مشغول أيا لقى دقة هوي واحد الدنيا إن في تبوت ويكون مشغولان هوي أساسا نقى دقة الدنيا في المان نوع عصا هوي أو جدبان أو اسمع العمر قال لقي قنية وحن قصة عدل لقى سي كيدي مركا وح صاح الله شيخي أقوى إن أيا صاح الله عندك إيسا نواك هذا الكوكو الله واك عيسى نمكن نبان شيء ما وأنا الشيخ وين وأنا كقرا عيسى كتم بيا وين كان هدوها الله عيسى ولن أوهين أي كواشا عيسى ولن أبي وويا نكنا ديار كان ولبا نكن سؤاله لو يديني السؤاله برتي لو قلت لك لي واكن واكن Sadiq John 3 Djibouti aan ku noqonayna Okay Meher baa ka dhacay maanta magaalada Djibouti oo ah Sadiq John oo ah nin janana oo ciidamada gobolka Banaadir madaxweynaha aroos ka maxaad naga siin kartaa isaga miy siyaasadeysan yahay ma mid qalo caadiye ba wa maxay waxa sababta ay dadku aad u wadarayaan horta anigu alxamdulillaah waxaan u arkayaa in isguursada ina Soomaaliyeed oo laba wadan kala waa sharaf iyo hibad iyo wanaag baa ku jira oo saadiqna waa nin Soomaaliya oo maartay gabadhana waa gabadh Djibouti oo Soomaaliyeed taas waa mid ku wadaa mid labaad gabadha xil ay ugu leedahay aftiyaan waa haye okay marka aftigu markaan waxay ka dhigan tahay aroos adeer miyo tumsabti aqti waanu maxay la ismaaciil waxaan ahay abroodag abroodabaasi wa sheekh adan abroodag ismaaciiliyan kamadan wuxuu yahay abti buu yahay billaah baa inuu dhaasho wuliba hawiye haday ogaadeen fajida loo dhigay ciisa u dhigayo haday toosin hawiye way aad u aroodeen walaalya waxaan ku tusay dhageysa waaq qadir badan qorsan aad yarba haga wax ku saxday ismaaciil هوية مردن بقى يكون برارو قال هوية وقبيل كورا ليال هو مسكين سوي واحد كستوى لسوه سكريني لكن يقول واحد كستوى واحد كأيغيان اسماعيل بعد دلي بيني اسماعيل هدور دلي واحد كأيغيان ماشي وانا اكسن بي كأيغيان مركز هوية لكن قبل هورتا مالا فري هوية هدى يكون برارو قال اي سيريق افوفين اي ازو عروضين اي داتن قبل دوان فري نابا وحمر واحد كصعودة سيريق دق دقايا كصعودة واحد كتوسي يا هدبا
من هو راقبي وزيره وزيره محوها حسن وزير وزير يشك مع وزير كعافيماتك وحنا وهر قبلنا واحد قبي وزير كعافيماتك حسن باقبي إلى دقي ساحة دوا هوية شرط هل الساعة يا كتير مقدش على جوري أو يساحة كتشان يعني قبلنا لسوهوس كليا لدوني إني جبوت كل وريجان يق أدوات دقي سواك واكل وزير التعليم ده وحنا وهر وزير كبني أنا بقى يا جامعنا جامعنا صدق وصوم ريو وزير زود وزير كذا يرد وها تعليم تون نقضي كذي بوه نقضي وزير كه ما كا هبر قدير وح لوجر دقي إنا يقول سدين قبل لفوري وح لوجر دقي هبر قدير أوفير سدا هبر قدير حتى يكعدي أو يأت قا عروتي هبر قدير وح وايستين قبل إنا نيك مرة ركلي تجي وح سلادين هبر قدير إمك أيات هنتي كفر يستين إمك أيات إسماعيل كلوري يستين إمك أيات ثلاثة قبسين يستين حساب قلدن أيه سكون دفتن ما كسلايبان حساب قلدن أيه سكون قراعين لبا لبا كون دفو لبا لبا كون دفو لبا لبا كون دفو سديد بكر ديجا وفي رصدة هذا بقى وحنا قطو سيا إيه حاولي عفواتك عفواتك وحنا أها وزير لو يقانو سوبرمان أوه وزير كوزير هذا أيوه أيوه واي حسب علينا ما يحل جامعة جامعة ها واي مركها جامعة قبلنا أقول سدي سشرعي أقول سدي، لكن سشرعي اللي مفروض. أوكي. ده كأي سيد عندنا قبلنا سشرعي اللي بقول سدي، لكن سشرعي اللي مفروض. هوية هذا الكلام واحد وكلنا قضي هل مليون أيه دعوتي كليب كان؟ كليب كان شيخ صاح الله قبلنا بتبويه هل مليون أيه دعوتي؟ هل مليون هاد دعوته؟ لكن هوية واحد كلنا قتل ليه؟ يا أنفريد بيكون نقطة هوية إن سامعليدو بومبوني سكالنا بومبوني يا إلهي هين هوية وحق قرص إسماعيل عمر قال إن تيسي ور أمي هين واحد مولي هين قبل ما لح بنان أروح إسرائيل مكان تنا ذي لحق شيء لكن هوية ما مولين فتش إن لودي جاي وهذا نسكرهم تعلوه فتش بقى لودي إسماعيل عمر قال لنا وحبوه كسم يسيا أباها فتش قال لنا جرانت أورد أقد جاي هذا هنا وحكى لك وش كاني هذا ما قبلنا أنا ما دام عن شيخ هذي تابع أنا كنا شقي محكمة ده دلاقة فريتان كإسلام هو أفرنا أفرتنا إنه عقوق جالي شو لمبر وان وحنا ذا كلمة الطلاق وحافرة نكاه ده قف كي وقف كي خير واقع واي سو حرة سو حرة رسمي واي لبق هذا ما واحد دوري يا يسوق تيرد ميلت كي مقدين تان هذلي ها وان دافعي ما دتك سوق بني أولا يا تيرد ميلت دتك هذلي يا تيرد ميلت أنا هذلي تيرد ميلت لا dad kan caawinaya okay dad kan soo qabanaya afar qof soo qabanaya olol soo dhawow hadii aad wadaw soo dhawow waxa weyn gabadhii gabadhii ay dhahay sabdiya ku caawinaya weeye